اسان اڄ ڌنڪاريء سائين ڀڳت صاحب استاد صاحب پرائمري ٽيچر دا ڪستورچند اپني ياد ۾ ڪافي ڪجهه ڏينهن کان مواد ڀڳتي رو لکڻ شروع ڪريان رٽائر کان مٿي وڌيڪ يعني شوق جاڳي ويو ۽ اهو سڄو لکي رکي ويو آهستي آهستي مٺي ۾ لکيان جوڳلال ۾ لکيان هر پاسي لکيان اهي پوء سڀ اهي گهٽ ۾ گهٽ 12 سال ٿي گيا پرلوڪ پڌاريا. پوء سپوٽ وغيره جيڪي ادا انجنيئر پرويز ۽ چمن لال ڊاڪٽر يعني شاباس ڏيوندا ڌنڪا ڏيوندا جيڪو اپري پتا ري ياد ۾ ڪتاب جيڪو ڌرمي ٺاراهي وري آسا من ري پوري ڪرياندي اسان جي ميٺارام مختيارڪار ڏيپلو واسي نا به وڏي ڌنڪا ڏيوندا اسان جي ڪپوت ڪرڻ واري نا سائين جيڪو ميرپورخاص کان ڪپوت ڪرڻ وارو جيڪو آهي اهو ان ۾ هڪ وڏي ڌنڪا ڏيون ٿا. اسان جي سامروٽي جيڪو ڪمپيوٽرائيز آهي جيڪا ائين ڏاڍي ڪٿڻي ڪري آهي. ٻيجا مواد ڪجهه ڪافي ميڪ بس مان ليان the اها ليان the اها ليان the ستان واڻي يا پرٻول ڪريان the اسان جي جاما رام وغيره اپنو گرو هتو اهي ڏاڍي مهما ٿي آهي ڪي آپري گرو ري مهما ڪيجي پڙي سمندران سير ڪهن ته ڪبير سڻو ڀائي ساڌو مين ڀيا تيرا مست فقير آپري گرو ري مهما ضروري آهي. اسان جي ڏونگرپوري مهاراج جي، ويرمپوري مهاراج جي ۽ ٻيا جيڪي جيرام ڀڳت جيڪي سنتان جي مهما جي سائين جيڪو واکيا ڪري آهي ڏاڍي سٺي آهي گرو کان بنا گتي نه آهي اسان جيڪو آهي نه وار وار ڌنڪا ڏيون ٿا جيڪو آهي جيڪو آپرو ڪتاب ڇپي ڪستورچند برهم گيان گنج جوڳڙاڙ واسي هار مٺي يا اسان وار وار ڌنڪا ڏيون ٿا جو اهڙا اهڙا مواد اپني ياد ۾ ريتان رسمان اپني پوري سڄي ايء ۾ لکيا آهن. اسان ڏاڍا خوش آهيان ۽ ٻي جانا لاء سفر ڪرڻ لاء جيڪو ماتا پتا جي شيوا ڪرڻ ضروري آهي تو سنت ڪبير ما ايء پڇاڙي ۾ اسان جيڪو ڪان ٿا ڪه مات پتا ري شيوا ڪيجي گهري ويسي گنگا نائي ڀوري آتما ڏٺو ري مار گهارجي اوڇي منک ري سنگت ني ڪيجي جيسو هڙوو هوسي ڀوري آتما ڏٺو ري مار گهارجي. پڇ ڪه ڪايا مايا رو ڪير ٻول ڪجي، ڪايا مايا اچڻ وڃڻ واري ڪير ٻول ڪيجي، گرو ڄاڻ ام هوسي گهوڙي آتما ڏيٺو ري مار گهاڄي. پڇ ڪه ڀري ساهيڙي ڇيڙ نه ڪيجي، ڇيٽي ٻيسي نير نائيي، گهوڙي آتما ڏيٺو ري مار گهارجي هاريي. پڇ سنت ڪبير ڪهلو، ڏاڍو ڪبير جي سمجهاڻي هر ڀڄن ۾ هلو. ڪبير ڪهلو، ڪهنت ڪبير سڻو وائي ساڌو، ڪهنت ڪبير سڻو وائي گڻ گوبند را گائيي، پرماتما گرو را گوبند گائيي. ڌنڪار اسين ڪل سٺو ڏيندا جيڪو هي ڪتاب لکي ويو ۽ ڇوڪري جيڪو آهي سو وڏي محنت ڪري جفا ڪشي ڪري اهي جيڪو هيء سمي ۾ هيء مهانگائي جي دور ۾ آپري مائٽ نا اجواڙو ڪرياندي ۽ گرو جو اجواڙو ڪرياندي سان ٻوڙ سڻاياندي سائين ميٺارام جيڪي ڪم ڪرياندي اهي سنگت مواد جيڪي نه آندي مان سڄا نه ڌنڪار ڏيندا بولو جئي شري رام ڪرشن ڪنهيا لال ڪي جئي حال هريجن پاڙو سامهون هرواڻي محلو اسان جو سهيل ڪمار جيڪو آهي سي هي اسان جو خاص مورتي پوڄا وارو آهي هي جيڪو آهي سي ڪمپيوٽرائز ڪري اوهان وڊيو موڪلي. راڌا راني ڪي جئي.